دراہ بات۔ مرچی ناکو سلام پدا روگا گوشت شودگا۔ او گوشت اشیں سلامتیں بریں۔ اور سلام ادم جان، جوڑ ڈڈے؟ وعلیکم السلام۔ وش جوڑے؟ مرچی ادم جان اتکا پکنکا، ما ادا پکنکا ایں شوقیں وڑیا۔ ما سامان وامان سسٹم مسٹم سی زورتگاں تو آپ این میں شیکیں کی تلویں میں۔ او ادم جان چہ گوگی آتکا۔ دگہ ادم جان دگہ وش جوڑے؟ سلامتی، اللہ ترا وش بکن۔ چون ادم جان موسم ملکے؟ موسم ماشاءاللہ زبردست۔ زبردست ایں، بے انتہا زبردست ایں۔ موسم برابر ایں، بلے مردم کمی۔ مردم کمی، او مردم درو شتگاں خلیجاں، ڈنی ملکاں کاراں، منا ترا پدا مودا چاراں۔ او ای پکنکا، او سلامت۔ وشیں گپی، او۔ ہاں۔ موسم لگتے، لگتے، لگتے۔ سلام بھائی، گوشت اڈ کنگی۔ ناکو گوشت چون ترندیں شریں۔ کارچی لیپیں، ہاں۔ واجہ لطیف تو وش جوڑے، ڈڈے، طبیعت وشیں۔ چونیں موسم بلوچستان ءِ؟ سے روچیں گندے ہچ ہبر کنگ نہ لوٹیں دے۔ استاد لطیف بھی میں آسیں، ماشیں اشکر جوڑ بکنیں کہ مرگا بہ پچیں اشکرانی سرا۔ لطیف ہمیں وڑا شیکے کنے، ہاں؟ پتہ نہیں، ملی ٹی پتہ نہیں۔ شیک سائیں، ہاں۔ اشی تو کے نہ کنے گو یکی؟ ہاں؟ ہاں؟ پیس پیس کنے۔ نکو نوی آسا تو روک کنے اشکر باں؟ اشکر باں، کوئلہ باں۔ کوئلہ باں؟ کوئلہ کبابا پر کنے۔ کباباں پر کنے۔ پادا پسے۔ پادے واقعی ترا گوں۔ نکو تو شے وادیں پنی۔ منی اندازہ۔ ما بچ شریں دو چانک پیک کتگاں۔ پیک کتگاں برابر۔ منا بس ہمیں وڑا گمان بی پنی بی۔ پنی؟ تو چی گو آمگا؟ تو نفع شت کا پیسر شی آمگا۔ گردن منی کی۔ گردن تئی کی؟ کچھ آئی ما وا برابری گو ما اٹکتا ہو۔ صحیح، قبول لی۔ چیا کہ ما ہر جاگہ کہ ورگا رواں، اودا مرگ بی تو بارگا، منی پلیٹ توکا گردن لازم بی۔ لازم بی بی، ہاں۔ بی ڈن بی۔ گردن تئی کی۔ واجکار تو حالاں بدے تو چی کنگا ئے؟ چاہ اڈ کنگا ئے، ہاں؟ باز وش۔ ادم جان تو ویڈیو چارگا ئے؟ جی ہاں۔ ویڈیو چار، ویڈیو چار چیزی۔ چون ایں ادم میں لوگ کور۔ نہ کور ایں، نہ لوگ ایں۔ ہاں؟ او نہ، او کمی محسوس نہ کنا۔ او زبردست، زبردست۔ آ جا میں، آ دا دیم پہ دیم میں لوگ آں۔ ادا جا کائش ایں، ادا ایک اور۔ اے میں پکنک پوائنٹ ایں۔ ناکو واجکار چایا اڈ کنگیں، ناکو گوشتاں پچگیں۔ ما شما واسطہ ویڈیو بنانگا آیاں۔ درستاں چہ مہنگا تریں کار منیگیں۔ پکنک الی انگا ما عذاباں۔ ادم جان تو گپے کو کراں؟ موسم نود ساچان جمبری۔ موسم نود او واقعی۔ یعنی موسم انو ٹیسٹ داں۔ پکنک کچھ پروگرام۔ مئے علاقہ زانے زیادہ گرمی موسم ہے۔ جی ہو۔ بلے سال یا رندے یک رندے۔ اے موسم کہ اے اگست تک ہے، اگست نزدیک ہے شروع کنوں۔ پر رند پدا سرد بی، یعنی انو موسم تباہ ایں۔ تباہ انسان، یعنی تباہ نہیں، یعنی تباہ انسان ہے، ہما زندگی وڑ پیما ایں جی۔ شما پدا کور نزدیک ہے، ما چکرے جاگوں کور سرا۔ او بھائی کور بھائی زبردست ہیں، آپ کمبوانے بلے تو حالاں بدے۔ وش ہے، طبیعت وش ہیں۔ باز وش۔ اے بھئی اتکگاں دیوان ءَ، ما اتکاں کور چارگا، مئے اودا پروگرام جاری ایں۔ اے واجکار نشتگاں بھئی، ٹہٹیں انجوائے کنگا بھئی۔ او انجوائے بھئی، ما ٹپتگیں، یال نہ داتگاں۔ چانپا، چانپا جناں مزانا۔ رام جان شی تو اے موسم ءَ کراچی ءَ بیتگے پل جان؟ کراچی موسم ءَ دی۔ واقعی۔ گلڑاں چہ بھئی، ہاں، ہاں۔ گلڑا بھئی آئی فون ظاہر کنگا نہیں۔ بلے اشاں چہ سرگاں گرے، اسپیتینا، سیاہینا، ہمیشاں۔ سلام سنگتاں۔ وعلیکم سلام۔ واجہ شما وش جوڑ ئے؟ نثار جان، سلام جان، ناصر جان، ایشی پشت پریں کئیں۔ بلو تو چون ئے؟ واجہ چون ئے برے اور موسم ٹیسٹ مزہ گرگا شما؟ نینگ سرا؟ سک، سک مزہ ہے نا؟ سے، ہاں؟ ہاں۔ سک سل مزہ زیرگا یعنی۔ اے بازار چی؟ زعفران و سیاہ گسی، ایشی کسی نبی کسی۔ نبی کسی، ہاں۔ بیا ناکو، نوں تئی گردن تیار ایں۔ نی تیار ایں۔ نی بس نی برابر ایں۔ واجہ گو پسند ٹکا گار مکنے، پسند ٹکا من بی ہے من۔ واجہ لیٹے گار، واجہ لیٹے کجی۔ واجہ لیٹے کجی، واجہ لیٹے۔ منا بیزار، بیزار ایں۔ سلام گردنے، ہاں۔ واجہ تامی کشاریں تا، واجہ لیٹے گاریں۔ یا؟ واجہ لیٹے گاریں۔ ابا تی گردنی۔ سلام گردنی۔ سلام گردنی۔ سلام گردنی۔ او، اے نڑے لست کشی۔ اے بوٹو بگراں گوں، وشیں ترا گپتا گوں۔ او، سوال نمبر تو یک کے۔ او، تئی بوٹو گپتا گوں۔ خاصے میں پکنک ہے۔ او۔ ما نو لگتیں ورگا شما بدان شما۔ تو ناکو اودا بنند، اودا۔ اودا بنند۔ لیٹ چالو۔ بند کن۔ بسم اللہ۔ اچھا، اور شی بزرگ طرف۔ ناکو تو پیپسی پیالہ کتگاں۔ پیپسی تو زن پیالہ کتگاں۔ تو سیاچاں یا وا۔ واقعی۔ گلیں راج سیمی چائے میں پریں سیاچا بھئی او۔ اور ہر کجا باقی اللہ میارے۔